زبیدہ کہ استیں امیر المومنین ءَ وتی دربار ءَ کہ لوٹائینتگ ءَ، ایندگہ روچ ءَ زبیدہ امین ءِ صحافی گوں ہمراہ وتی دوئیں کچکاں دیوان ءَ سر بی۔ گڑا امیر المومنین ءَ گوشت کہ باریں وتی گپاں بجن، تو دوشی ادا مزنیں سر ءِ کپے شمے کرا بوتا، دوشی مزنیں معاملات بیتگاں، اشانی باروا منا سرپدی بدے۔ گوشتی، خلیفہ، اے دوئیں کچکاں کہ تو گندگا ئے، اے دوئیں کچک منی حقی ئیں گواراں۔ او اے امینہ و صحافی، اے دوئیں کہ استیں منی ماتو چکاں، ترا گوارواں۔ قصہ چو اے وڑیں کہ مئے پت سکیں تاجرے بوتا کہ آئی کرا مال و دولت باز بیتا۔ گڑا مئے پت ءِ مرگا رند مئے مال و دولت کہ مارا رستا، ما درستاں بار و بانک کتا، سجیں گوارانی سرا، اے گوارواناں ہوں داتا، وتی جند گواراناں ہوں۔ ما ہر یکے وتی زندمان ءِ تہا جتا بوتگیں۔ منی اے دوئیں گواراں سانگ کتا، سانگ ءَ کساس چیزے ماہ توکا اشانی پدا سانگ پرشتا، پدا منی مال و دولت زر کٹتگاں، ما مرداں وارتگاں، پدا منی کرا اتکگاں، لونسش لونجان بیتگاں۔ من پدا اشاں گوں وتا داشتا، اشاں زر داتا، کار داتا۔ پدا چیزے ماہ رند پدا اشاں بست کتا کہ ما دگہ مطلب سانگ کنیں۔ ما گوشتا سانگ مکنے بابا، سانگ شما پیسری کٹی کتا، سانگا یل دیتا، گوشی نا، شما گوشتا مکنیں۔ پدا اشاں سانگ کتا، پدا اشانی سانگ کسے ناکام بوتا، پدا منی کرا اتکگاں، منی گٹا لوپ بیتگاں، نوں من اشانا اے شرطا وتی کرا داشتا کہ چہ دیم شمارا سانگ کنگی نہیں۔ گڑا وہد ہمے وڑا روان باں، یک رندے کہ ما سپری ءَ رویں، بوجی ءَ درنگ بیں، بغداد ءَ روگا بیں۔ ما کہ رویں ہمودا سپر ءِ دوران ءَ جزیرہ ءَ سر بیں، اشکاوگیں زمینی ءَ ہمودا کہ ما ایر کائیں۔ گڑا تران تران ما حیران بیں، اے شہر سجوا سنگ و سیاہ ایں، ہر وڑا سجوا مردم چیزاں درستاں گندے سنگ و سیاہ ایں۔ ما پٹاں چکراں چکراں، اناگاہ مئے چم کپاں یک ورنائے کہ استیں تلاوت کنگیں۔ ما ہمے ورنائے مئے چینا پتریں کسانیں گدانے، گدانا ورنا قرآن شریف تلاوت آئیں، گڑا ورنائے ما ہمتران باں۔ ورنا را من گوشاں، ورنا، آجاں بدے، اے شہر چو چی؟ گوشی، اے شہر کہ استیں ناپرمانیں شہرے بوتا و اے ہدائے عذابے داتکا، اے دراہ سنگ و سیاہ بیتگاں، تنا من پش کپتگاں۔ من ہم چو کہ آتش پرستی، مطلب اے شہر پورا آتش پرستی بوتا، من ہم آتش پرستی بوتگاں، بلے منا ہما دائی، ہما بلک کہ آئی منا سنبھالتا بوتا، آئی منا قرآن درس داتا بیتا۔ من تہا چہ منی ایمان قرآن سرا بوتا۔ گڑا اے دوئیں گوشاں کہ زبیدہ گوشی کہ تو بیا گوں ما ہمسفر بو، ما روگا ایں چو چو۔ گڑا اے وتی گوں ما ہمسفر کننت، وتی گوں ہمے ورناہا۔ یا ورنا کہ ہردے شاں زبیدہ ءَ و آئی گوارانی گوما کہ ہمسفر بی، گڑا زبیدہ ءِ گوما ایشی یک ہما فکری وابستگی جوڑ بی، فکری حوالہ یکے دومی نزیک باں، یکے دومی ءَ را شریں وڑی ءَ سمجھاں۔ گڑا اے فیصلہ کناں کہ ما زندمان ءَ وتی ہور گوازینیں، یعنی سانگ کنیں۔ گڑا ہمے بوجی تہا کہ استیں شانی سانگ بی، دوئیں سیر کناں، مرد و جن باں، خوشحالی توکا گوشی ما روگا بیں۔ بلے مئے گوارانی کسے نیت گوں ما صاف نہ بی۔ منی گوار ما کہ شپے واب بئیں، دوئیں کایاں برزا مارا تیلانک دیاں، منا و منی ہمراہ مرد ءَ دریائے توکا دور دیاں۔ چو کہ منی مرد ہما دمانا وپات بی، دنیا ءَ یل داں۔ پشکپی، من پشکپاں کہ من ہمودا دارے بی، دارا کہ اسے سارا زوران زوران داں کہ رواں یک چشینی ءَ سر باں۔ جزیرہ ءَ۔ ما ہما جزیرہ ءِ سرا کپاں، اودا کہ استیں ہمے درچک و دار، ہمے نیبگ و ہمے چیزانی سرا وتی زند ءَ گوازینگا باں۔ وہد ہمے حساب ءَ روان کن۔ وہد کہ روان کنتیں گڑا یک روچے من گنداں یک مارے تچگائیں، مارے پشتا اژدیائے کپتا۔ منا بیم کہ من ہم تچگا لگاں، ہمے تچان تچان من چو برزیں جاگہے کاں، بلائیں کسیں بنتیں سنگے چست کناں۔ سنگا من ہمشانی نیمگ کہ چگل دیاں، سنگ برو اژدیایا بلگ و اژدیا بمر۔ ہمے مار کمو راہ رو، پشت چکا من نیما تری نی، کمو منا چاری، اشی بعد مار گار بی۔ گار بی، منی زند انچو گوزان بی، ما وپساں ہمدا واب کپاں، وابا کہ پاد کاں چراں، یک پری منی کرا اوشتوکیں۔ من جست کناں، پری گوں ہمراہ دو کچکا منی کرا اوشتاتا۔ من جست کناں، تو کئے؟ گوشی، ما ماراں کہ تو منی زند رکینت۔ پریشان باں کہ چون، چطور؟ گوشی، ہمے اژدیا کہ استیں جنے بوتا، منی رندا کپتا بیتا، منا تاوان دئیگا بیتا، تو آ اژدیا کشتا، منی جان رکینتا، من تئی ہما احسان تہا بوتگاں۔ من تئی احسان تہا بوتگاں، من تئی احسان بدلہ اے حسابا داتا کہ من ترا ہردے کہ واٹیں اوشتاتا و چارتا، منا سرجمیں قصہ تئی معلوم بیتا کہ تئی پریشانی، تئی جیڑہ چی ایں۔ اے دوئیں کہ ما استیں کچک کہ جوڑ کتگاں، اے دوئیں کہ تازی ایں، اے تئی گوار ایں کہ من جوڑ کتگاں کہ اشاں تئی گوما ہما وڑ کتا، آئی ءِ انجام ءَ من ادا رسینتگاں۔ دومی تئی مال گوں ہمراہ بوجیاں من پدا استیں دراہ برتگاں، تئی لوگا سر کتگاں، تئی مال چیز درو تئی لوگاں۔ تو چونکاں وتی چماں بند کن، من ترا گوں ہمراہ کہ استیں کچکاں ہمودا براں سر کناں۔ گڑا اے دوئیں ہمدا چہ زیرگ باں و اشاں کہ استیں چانپیت ہمے دوئینانا، اشاں سیدھا بارتے ہمودا وتی لوگا سر کنتے۔ اودا کہ لوگا سر باں، گڑا زبیدہ گوشی، اے دوئیں کچکانی کہ استیں ماجرا یا اے دوئیں کچکانی واقعہ ہمیشی امیر المومنین۔ نی گڑا ساپی کہ استیں وتی قصہ بندات کن۔ ساپی گوشی کہ امیر المومنین، منا ہردے کہ منی گوار زراں دنتیں، ہمے مال و دولت کہ من زیراں، ما سانگ کناں، منا یک ورنائے دوست بی، ما یہ سانگا کہ آئی لوگا باں، چیزے روچا رند منی، چیزے ماہا رند کہ استیں منی مرد بیران بی، گڑا ایشی بعد من فیصلہ کناں کہ من سانگ نہ کناں۔ گڑا وہد روان کنتیں ہمے وڑکائی ءَ۔ چیزے ماہ و سال کہ استیں گوزاں، گڑا یک بلکے منی کرا کئیتیں، گوشی، بریں چو چو سیرے۔ من بلکا گوشاں کہ منا سیرے و چوشیں چیزانی واہگ و شوق نیستیں۔ بلک منا زور کاں، ما درکاں بلک گوما رواں ما سیرا، سیرا کہ ما اودا لوگا کہ ہمودا سر باں، ما حیران باں کہ سیرے ادا ہچ نام و نشان نی۔ ادا ہچ نیستیں۔ گڑا من بلکا جست کناں، بلو ادا و سیرے ہچ وڑیں نام و نشان، ہچ وڑیں چیز نی۔ اے چطوریں مطلب ماجرا اے، چطوریں گپے؟ بلک گڑا گوشی کہ اے شہر ءِ یک بلائیں مردمی زہگ کہ استیں تئی سرا شیدائیں، آ گوں تو کہ استیں یہ واہگ داشتہ کہ من تئی گوما بملاں۔ گڑا ما بلک گوما اڑاں کہ بلک تو کہ استیں منی گوما دھوکا کتا یا منی گوما دگا کتا، تو سکا سلیں کارے کتا پما۔ گڑا ہمے دوران ءَ ہما ورنا کہ درکیتیں، ورنا سکیں خوبصورتیں ورنائے بی، ورنا منی دیما کپی، ورنا منا گوشی گوں من سانگ بکن۔ من ورنا گوشاں من سانگ نہ کناں کہ من گوں وتا قول کتا، بلے ورنا منارا مجبور کا، مجبور کا، من وتی سلاہاں دور دیاں، من ورنا ءِ گوما سانگ کناں، من ہمے لوگ تہا باں وہد روان کناں۔ یا روچے کہ من بازارا یک دکانی ءَ وردن و وراک زیرگا رواں، ہمودا دکاندار کرا یک ورنائے بی، آ منا گوشی کہ چیزاں کہ من زیراں من جست کناں اشانی قیمت چچو بی، گوشی قیمت تئی یک بوسہ ہے، مطلب تئی یک بوسہ ہے۔ گڑا من زار گراں، زار گراں، ہمے دمانا منی گلہ دپا کن، گلہ دپا کن، منی گلہ گٹ چیں، منی گلہ گٹ چیں۔ تچی روتیں، تچی رو، من کہ لوگا کایاں، منی مرد منا جست کن کہ چی مرچی تئی گلہ چی بیتا؟ من گوشاں من کپتگاں۔ گڑا مرد منی سرا باور نہ کن و زار گی کہ تو نہ کپتگے، تو حتماً دگہ یارے پہ وتا داشتا۔ گڑا مرد منیا کہ استیں سک انٹری زوری و ہلکا پہ جنتیں، یا من بے ہوش باں، ہردے کہ ہوشا کایاں من سما کناں کہ بلک منی کہ استیں تیمارداری کنگیں یا منی چار و دلگوشا کنگائیں۔ من سکا پدرد باں، گڑا کایاں وتی گوار زبیدہ ءِ کرا چین زیراں کہ دوشی تو منا ڈیک وارتگے۔ گڑا امیر المومنین جست کن گڑا کہ تو کیار؟ زبیدہ ءَ گوشی ہما پری ءَ کہ استیں لوٹائین، ہما پری کہ تئی چوشیں نہ بوتا۔ پری ءَ یک مدے کہ استیں زبیدہ ءَ داتا بیتا، ہر وقتے کہ ترا مصیبت گی گڑا تو ما مدہ بندے ما کایاں۔ گڑا امیر المومنین کہ استیں دیوان توکا مید بندیگ بی، پری کہ استیں کئے ہمودا ظاہری داں، پری کہ ظاہری داں۔ گڑا امیر المومنین پری ءَ را جست کن کہ پری، اے دوئیں کچکاں تو پدا ہما پیسری وتی انسانی دروشما آرت کنے؟ پری گوشی ما آرت کنانے۔ گوشی ایشاں بیار۔ پری دوئیناں پدا ہمے کہ زبیدہ ءِ گواراں کہ استیں انسانی دروشما یا کاریتیں۔ نی گڑا پری ءَ را جست کن، پری آ ورنا کئے بی کہ آ استیں امینہ ءِ زندگی ءَ کہ استیں تباہ کن، امینہ ءِ سرا شک کن؟ گوشی امیر المومنین، آ دگہ کس نہ بی، آ تئی کہ استیں چک بی، تئی پرزند ءَ کہ استیں امینہ ءِ زندگی گڑا تاوان داتا۔ گڑا پرزند لوٹائینگ بی، دیوان ءِ توکا امیر المومنین لوٹائینیتے و سرجمیں قصہ ءَ گوشی کہ پرزند، اے امینہ کہ استیں سکیں پاک دامنیں زالے، گوشی اے واقعہ کہ اے بوتا، اے وڑا بیتا، قصہ ءَ کاری۔ گڑا پدا کہ استیں امیر المومنین زاگ امینہ ءَ وتی لوگا کن اور زبیدہ ءِ گوما وت سانگ کن و ہما دوئیں گوار و ساپی ءَ کہ استیں ہما سئیں درویشان ءَ دنتیں۔ چونکہ شپ توام نہ ایں، شپ انگا روگا ایں، گڑا دنیا زاد کہ استیں شہرزادہ را گوشی کہ تو ہما سندباد قصہ بیار۔ گڑا سندباد قصہ بندات بی، بادشاہ گوشدارگا ایں۔ گوشی کہ خلیفہ ہارون رشید زمانگا یک دار برے استا۔ دار بر کارش کہ آئی دار برت کماش چونکہ عاجز ءَ آرت شاراں بہا کو۔ گڑا یک روچے دار بر کہ استیں داراں بری۔ داراں کہ بری بڈا جان کئے کئے راہ نیما سندباد کہ استیں محل کرا وتی داراں ہمدا ایر کن، ہمدا تکو بی سک دمبا۔ دمبا گڑا ہمے دمانا یک دا چوشینی گوزگا بی، مسافری، مسافرا کماش کرا کہ ڈیکوا گپ و حال بی، گڑا کماش جست کنتی کہ اے جاگہ کئی ایں، اے محل کئی ایں، اے بادگیر کئی ایں؟ گڑا ہمے رہگزر گوشی کہ تو زانا اے بغداد ءِ نندوکیں یا کہ اے شہر ءِ نندوکیں مردمے نئے کہ تو اے سندباد ءِ بادگیر ءَ نزانے، اے پشتا مانداں رو۔ گڑا کماش دستاں چست کن گوشی، یا ہدا، منی نام ہندباد ایں، اے مرد کہ انچو سیریں، ایشی نام سندباد ایں۔ مئے نامانی میانا انچو پرک نی، مئے زند میانا پرچہ انچو پرک ءَ؟ تو پرچہ انچکیں پرکے جوڑ کتا کہ من پہ دپارے نانا تلوسگایاں، ای وہدا عیش و عشرت توکائیں، ادا کہ استیں غلامانی توکائیں، نوکر و چاکرانی توکائیں، دنیا ءِ ہر نعمتے کہ استیں شی کرا موجود ایں۔ چو تو پرچہ کتا؟ سندباد کہ استیں ہمے گپا اشکاں۔ سندباد کہ ہمے گپا اشکاں، سندباد ایشی ءَ را غلامے راہ داں کہ ایشی ءَ زیر برزا بیار، غلام استیں ایشی ءَ زیری برزا کاری۔ کماش تو حالاں بدے، تو چی گوشگا بیتگے؟ کماش چاری من چی بداں چی، واجہ من ہچ، من گوں وتا گپا بوتگاں، گوشی من تی گپ اشکتگاں۔ تو زانے کہ اے مانہاریں، اے بادگیر کہ جوڑ کتا، اے پہ ارزانی ءَ جوڑ بیتا، تئی حالا منا وپتگیں وابا رستا۔ تو گوش دار منی قصہ۔ گڑا کہ استیں ہندباد گوما سندباد وتی قصہ بندات کن۔ گوشی منی پت سکیں تاجریں، سکیں سیریں مردمے بیتا، منی کرا مال و دولت مچ بیتا۔ منی پت ہردے کہ وپات بی، منی پت کہ ہردے دنیا یلداں، ما عیش و عشرت توکا رواں، من عیاشی توکا رواں۔